وسند نسوفو ما تسلمي سابري اولني ثمازيغ بوا سليمان سي السلوغون هذا نقرا ثمازيغ بوا سادير نبغى رزد نقرا النظام بوركوا باسكو دابور كون تسيني نبغى عرفتيني نكر دفت مزيختني دونك ونبغى غير نترقى عند النظام سين غورس لا نقعد خاطر هاد قاوزات مانيبولي لي بارتي وين فيهن دونك نكثم كادين نكوني ولا راهي بارتي نكوني تمازيغت بوان سي كوم سي دي قارن ديال هذيك ثلاث ني غير دينو فهو ولا قوس مسخ باسكو كون il y a des conflits قال لي كونفلي قال لي جروب ومن بعد وكاين وين واقيلا لا سيكوريتي ميليتير واقيش كاع انت ومن بعد نفاد باللي كما مقدر لي ميليتون وسقس لك ديني وين هناك وما تحضر دير وين هناك اسكو سي فولو لا سي لا سيتوياسيون C'est voulu. Bon, il y a d'abord la police qui fait ce travail. Généralement, déjà, nous sommes كذا دارنا كغور كتزرد دا بوليس ما يقدين حاضر من ياك وذاك مثل إلا دعم كمان الإكستريميزم لأن كراي مدان دعم مثل اللي ضرا يدس كان ما كان أقليك كونتر ينس ثلاثة جيت رنو يستمز فلاس دونك سي سيور إلا واي والسن داير الجزائر سا جو بو كونفيرمي وإذا يتوحبسن وإذا قلاني بارتي il y avait des communistes, il y avait toutes sortes de PRS, toutes sortes de gars. Et certains, ils se donnaient. Mais ça m'a dit point, parce que peut-être on n'était pas dangereux pour eux aussi. Peut-être. Mais dans le mouvement, peut-être qu'on s'est زرنا نقدش في المزيق زرنا شو نطلب خاطر في ماكدان لا فاك سنترال انت طافا ميكرونيا نتعدى واد فيروا لونغور دو جورني سطور بواس نتعدى اون ريتيري نو ريفونديكاسيون à chaque minute. Donc زرنا نوا Mais est-ce que la politique connaît farqad parce que l'enquête influencé par l'idéologie de marxiste même l'objectif de Tamaziغ يكون هذا كلها زعما عندنا ذين اللي نديرسن سي لي بارتيني على ليبوك كلونديستان لا غوش كراكين كراكا وذاك نيت مانيبولي وي خاطر هني فول ريكوبيري الموفمون نكوني اون ميتي جوست لا ريفونديكاسيون كولتوريل اي ريان دوتر. Mais est-ce que les partis clandestins des Thalithaniens, pour la question de Tamaziغ, n'ont pas contre quand même? Oui, le FFS, par exemple, ils étaient pour. Ils étaient pour, mais de l'autre côté, vraiment, de caporaliser le mouvement quelque part. C'est-à-dire, ils veulent le diriger eux-mêmes. Le FFS de l'époque, c'est Saïd Saadi, c'est... C'était tout ce monde-là, mais ils voulaient vraiment le leadership, cette équipe-là. À Alger, la gauche d'Aran, ils le voulaient. Mais bon... la gauche, Emir? La gauche, il قبايل إلا مصطفى في رحمة ربي أكو خارج من كواليس Mustafa Bachar, Salah Boukrif. Boukrif, il era vraiment à gauche, plus au centre d'Idna. Mais les revendications de Mustafa Bachar, il mettait Tamaziغ en avant. Jamais, jamais roule Tamaziغ. Est-ce que oui, les trotskistes, لا les trotskistes واش في راك في اسمه لا les trotskistes لا. Alors, بشوان ومن بعد الحسن الزياني تقيمض السلماض غير كي تكمل فريدينيك تقيم ذاك كنت ربعتي في الاول تصارو ثام دياس ما كمل خدمه سي سور داير ما كاين قريب لا فان حبسه اللي صار طون بارسيال الحاسون ومن بعد ثاني ظهر طهر ثاني كذا زرا بلا يشوف انا عاد فاقد وحدي شغل التصديد في العون يمال فريمون شغل التصديد في العون
سي بيان كي سارتان دايور ما كيدقر كما نبدو لي زيتيكيت طاس دي قرن كشيني وقيله ذاك العناكي كيشعب ماشي ذاك النظام ماشي من كيتوالي باردون تولى بلي فالي اون انيماسيون بور مينتونير لي تروب باش المزين نيت المزين باش يوكلنا قيمن سور بلاص قيمن موبيليزي الى قشيطو هكا وحرك ماشي كان لا بوليتيك ساش لا يرود اي جو كروا كو سا مارشي كان سؤال عنك سي اون استراتيجي كي مي سا دير ساعات هذه بيريود اللي جبد كيما اللي كيفهم منو غنتسالتي تو نيتي با ستركتوري دون ان موفمون تقيم كانك سيرفاتي في الاول باروليي وي جي جامي ايتي ستركتوري كي افون لو ار سي دي لو ار سي دي لا كرياسيون دو ار سي دي 1989 اسك شاورن كيدو قبل خاطر تو في بارتي لا بروميير ايكيب اسك شاورن كيدو قبل الدلال اننا كنقلا نتهكي ويا يمكن كثر يمكن لا بريز دو كونتاكت الوغ كو افون واللي غير ستركتوري تربيه هكاك مره واللي غير ستركتوري شفا كان ماكين يتسهقين كان يفيزيوزو الى فرحات كيما هنيه مقرنايه العربيه مصطفى في رحمه ربي سعيد سعدي كنت خدم ديجا خدم دان ابيل شفا اللي هذاكي فرنسا يخربوا سنه كان ما كاين يخشمه وفي خدمه ونصندغ الجزائر لابيرين وكنا خدمنا ان بروميير راسامبلمون عملنا لك سعيد مي جو هذاك في الريف وغالي يسفهمي داك ولا شو سيتي كوا لي زانتونسيون سميتين يجو مارش بور فيك مي ولا 3000 ثانية مازيغ لا لايسيتي تو سا بي سعيد était convaincant يعني il m'a vraiment convaincu que il faut aller vers un parti تزوار راني نسقوا هذاك دينا هيز تزوار خاطر تفقد يوث لي ديك نقر ثم زيغت تاع حوايج راه بارتي تلد هي ميم كاينين اللي شويه لي ديك خاطر انا دي قارن مثلا دا بارتي لا دا بارتي يشيرش لو بوفوار دونك دايرين لي كونسيسيون دونك هذه nous sommes chouïa dans un dilemme. Mais personnellement, comment j'ai été convaincu, je ne sais pas si je fais il souffre un projet de constitution à refaire où il va parler du multipartisme. Donc on savait déjà la constitution. Mais en même temps, les islamistes à Alger, ils venaient contre l'association, contre la nouvelle constitution. Nous prenons le multipartisme. Donc c'est ça qui m'a convaincu, mais qui n'est tout ça, on a deux choix. Il y a ما بارتي عاجلا انك راني جزائريين زريت معنا ما نخدم نكون هذا خدم وياض هي لا كونستيتيوسيون تعدي دونك on aura consacré le multipartisme et c'est ça de gagner pour le pays. Il y a ونخدم كرا les intégrer سنخدم من شغل نسن ça sera non à la constitution non au multipartisme donc c'est le retour au parti unique. اختار ثورة honnêtement, en toute logique, j'ai pris la première proposition. Consacrer déjà le multipartisme, c'est un gain. Bon, le multipartisme est devenu ce qu'il est devenu, mais ça reste toujours un gain quand même. Alors, je me rappelle que l'RCD, le Conseil national, etc., tout ça dans le Canada. Oui. Est-ce qu'il me dit ça dans le Canada, des négros chéris? يمكن مدوسي على كندا محسوب اسكو خاطر مثل حضر كندا فيك ليرواني موض حفظ ذاك البوليتيك تاع هذا القرايض والسلمذ والنظام ميم دينا كندا نخدم شطوح نخدم شطوح نخدم اون سيلول ار سي دي جوستمون باش توحنا ولا تصيدنا يعني كندا معنا نخدم ميم مثل حقنس لي بريزيدونسيال à l'époque Nizarwal, Saïd Saadi était candidat. Saïd Saadi défend en tête au Canada, devant Zarwal. Parce qu'on avait fait un travail auparavant. Mais le Canada, c'est الجهة نظام الحسن الزياني أفريد النظام أفريد التيرا. Parce que les الصفوغات شفت الصفوغات للسوبر. Oui, il l'a. على السوبر اللي ذات تمثل تسقط في السوث فركانت يتمر في القبائل اكسترا.
سي سا خاطر اللي بعد ما يبعد يون لا بوليتيك active n'est pas évidente même si on est engagé mais bon on attend des échéances des choses comme ça donc à un moment donné où ça fait des maniou يمانيو ما دافع يمانيو تسارو هذا بدي السوبيريه مي اسك كزيك القرض يبوس دارو خاصو لما تزلف تسارو تطستم دياس مي كتسارو اونغان كي ثق 3 ساعات تقول لاغيك لا صنفا زوارني بالكو الساعه غارات تسارو كتسارو كان سرسو يختن تسارو كامل السوبيريه داير يمكن دوسا ليدي بدي تسارو فيها لي كونسيبت كني فيلوزوفيك ان بو فراجيل كوم لا ليبرتي لا فيريتي لو بونور ليكزيل وريختن كل يوم وحدس بعد مومون دوني زمرنا داك ميم سي سي دي شابيتر انديبوندون مي ils ont quelque chose de commun c'est si l'on veut c'est remettre les pendules à l'heure par rapport à les concepts qui sont galvaudés parfois dénaturés. Est-ce que certains amis ont aimé Dina à chaque thème de philosophie sur quelques pages, le même thème. Alors on m'a fait remarquer ça, c'est bon, c'est un peu original, il faut rassembler ça. Alors c'est donc une introduction et puis on va le soupir. وبعد سفر دوايا تيجيين اسك خاطر ناس الى قدروا خص المزيغ تما في المزيغ في تناغا وين فينا ولا قرا يرنقل الدغال غورس قال تاجري يروح عمل شويه ثرومي ثيا الدغال على المادي تيجيين سيتي سا تزور لاني سفرا قلنا ديجا تواخذ من كرا عشنا سن لان ويا دي جديدين نعوي لا قد يفاس قبايلي والبروشين دا انتري لا قد يفاس قبايلي لا دي تيرا خاصو من بعد ترنض وثلاثه اللينيك انا تيكتيون ونيها دي كوث من تسرثيث ذين ورثفيغ ثفغ صدير ثفغ كلير سي دي تروح غير موسو في الثمانينات تموت القبائل هكا دونك اكدينا تيسكواسمي يفسوسني تبركانس كما كاين ولا 127 يموتن بلا اللولو في سوا جرحن يعابن إذا نظن خاطر ماني اللي داين نتوالد ميسن قرا ذاك التيت فرواد اون شوز كي مافي شوكي سي كي مدين النظام الجوايه النظام تمورت الجزائر ودحركنا malgré 127 morts des milliers de blessés d'handicapés j'ai même pas vu une pétition زعما راه يكونوا يقربنا على ما كيهولم نكسي هنا اللي جارنا نتو سيسوحتني ولا غير même pas une pétition encore moins une manifestation alors que sincèrement je m'attendais يعني ويسوحني نؤمن la démocratie يعني نؤمن je m'attendais يلاس باش ديري une manifestation quelque part قسمتين انا ورانا الجزائر راه دينين arrêter les massacres. C'est-à-dire juste ça là, on ne demande pas la lune, arrêtez les massacres. Ils n'ont pas arrêté, ça a duré plus de 2 ans. Donc c'est pas un dérapage. Mais tu vois dans un stade qui a dégénéré. On voit qu'il y a une volonté délibérée derrière. Pendant plus de 2 ans, les gendarmes tiraient sur des jeunes. Les partis nationaux il est temps, on nous a isolés de toute façon. Il n'y a personne qui a bougé. Ni à l'est, ni à l'ouest, il n'y a personne qui a bougé. Tacitement, nous faisons maintenant. Et personnellement, j'étais convaincu que la Kabylie devait s'identifier autrement. Il faut le MAC. J'étais très content personnellement de faire le MAC, même si les rares dès le début parce que nous avons dit le Canada, mais قسمي بدأ يتسد فرحات مهنية الكندا نولا exactement شو يبغى le MAC. On a adhéré, on a fondé notre section de Montréal. إذا الماك غير جي بي كاث وغير بينيستر هذينا
quelque part, est-ce que tout le monde, d'un seul coup, le mouvement, a dû sur un gouvernement provisoire, dans les situations, le JPK, généralement, dans des périodes de guerre, etc. Mais il y a des gens qui ont été manif, نبض فاضل. ثم زواروث نزرع شحال اللي يسقواسن. Puis 2001, le gouvernement d'Alger n'a rien voulu entendre. Donc, on s'est dit à un moment donné qu'il faut faire nos démarches nous-mêmes. Au niveau international, on ne va pas attendre juste à l'intérieur. On aurait pris une entente pour cette autonomie. Il n'y a aucune volonté. Est-ce que par rapport à ça, c'est une affaire interne, donc parce que c'est une affaire interne. Est-ce que c'est un changement stratégique pour avoir l'appui de l'extérieur? تسايت الدواي دا هو لان كثر مزوارو داخل غد سلانارا مو غد سلانارا داخل دونك يفو ستورني ايور يفو فوار دي مارشي au niveau international. Or, l'autonomie, c'est une affaire interne. Elle peut être très petite, elle peut être très large, c'est une entente interne. Donc, au niveau international, on ne s'y mêle pas. Et puis, même le terme autonomie dans le droit international, il n'est pas défini. Il n'a pas. Ce qui est défini, c'est l'autodétermination. Donc, c'est un peuple qui choisira son lendemain. Mais oui, et c'est un terme défini au niveau du droit international. On a opté pour cette option. الجي مازالك ذا نغلاف لما انا 3 سنين بعد تيكون القرضاس 3 سنين اسبوسا ولاش يا با ان غوفرنمون كي ريكوني نوتر غوفرنمون اسكو تيكون سي اون كيستيون ا بوزي اشوغار parce que اولنا عدد ديكس تزورني c'était l'autonomie. Pour se faire entendre, il fallait passer à l'autodétermination et ça c'est récent. C'est dans le dernier congrès qu'il a été voté. L'autodétermination. Et depuis l'autodétermination, il y a des gains qui sont faits au niveau international. On fait partie des pays émergents en Afrique qui sont déjà observateurs à l'ONU. Les organisations, vous êtes reconnus. Voilà. Mais c'est-à-dire un gouvernement, il n'y a aucun gouvernement qui reconnaît le gouvernement. Pour le moment, non, mais ça ne commence jamais comme ça aussi. Souvent, ça commence par les oppositions, justement. Les gouvernements établis, ils ont plus d'intérêt avec le gouvernement d'Alger. C'est lui qui détient le pétrole, c'est lui qui détient les 200 milliards et quelques de réserves. Et évidemment, les politiciens étant ce qu'ils sont, ils ont plus d'intérêt avec ces gens-là. On côtoie plus les oppositions en espérant que quand ils prendront le pouvoir, ils vont nous reconnaître. C'est le cas par exemple au Québec. Personnellement, j'ai toujours approché les souverainistes. Je ne sais pas, mais au Québec, ils réclament leur indépendance. Mais nous avons un gouvernement, l'opposition, on les a côtoyés. Ils sont arrivés déjà au pouvoir, pas au niveau du Canada, mais au niveau du Québec. Mais ils travaillent avec nous. Oui, ils travaillent avec nous. Et ils ont à la francophonie. يوث يعني ما دين 3 سنين أما كانت سلسية c'est-à-dire que lorsqu'une idée est en gestation وسنة ساعدين ما كانت 2 ساعة كاين نفهم هادشي كاين غير هو. Il faut garder l'optimisme et surtout il faut travailler. Il faut y travailler. Justement, في الترافاي زاب لك شتو ديكم من سلسله ريفليكسيون c'est-à-dire اسبوس كايني هذا لا نوديك السنقاذن اموسيونون ذاك مازال هذا ليطاب ني بوال c'est-à-dire pas de groupe de réflexion parler de projet de tel sur le plan juridique sur le plan économique etc. اني ذا خاصي ونيوم غيومين راه ما ديس فايدي. أقلام فاد سيوث تكتي تجديد هتسلميس لو ريزو اناباد. لو ريزو اناباد
c'est bon, des associations, c'est des groupes de réflexion, c'est كيما كانت نبدا من الميكان مي غروان شتايين يسدو نبغى نشوف justement des groupes de réflexion sur différents sujets et même plus que ça aller même vers des projets concrets زعما إلا نسيك ثما وكاين du côté culture et langue j'ai un projet d'académie kabyle, un projet de conservatoire du patrimoine, un projet pour le conseil des arts. Et oui, il y a كويت ماشي كاع اللي خدم سيماني دي قبائل هنا اللي خدمن كنا on va essayer de donner les moyens, on va essayer d'organiser et كان كيتني تيجي لوفايا الهانت اما ثلاد ثماني ثينا ثيمونن ثما ودلارد ذيني الهاني في ثمورة القبائل ما نخدم ثو ثلاثنا ثلها يواسات لها يوزكا ماشي كان يوزكا الكونسيرفاتوار دو باتريمون كيف نبغى نجمعك خير الا يعني ندلس كو سوا ذا مزقون تام دياس السينما ذا ثيد نجمع le conseil des arts également je vise par là un conseil qui va avoir un code d'éthique qui va donner des perspectives de développement des arts سي ثم النظام باسكو تاكي باسكو قيدنا على ما كيدنا يدلس سو ثلاث لكن خدموا aussi la coordination de l'action gouvernementale. Et dans ce cadre-là, j'ai initié aussi deux projets à Montréal. Il y a un projet de cartographie de la Kabylie. C'est pris en charge par un géomaticien, un responsable, il a un groupe de travail. Mais justement, la cartographie, est-ce que la Kabylie s'est limitée à Tizi Ouzou في Gayet Toubiret سنة صعب ثمو لك النظام زغرا باش كان. Oui, mais c'est-à-dire maintenant Tizi Ouzou Gayet Toubiret c'est le centre, la Kabylie, mais ouais, mais la Kabylie صراحة ما تسطيف الجهة الشرق vers le Borgi ثم النظام et puis à l'ouest تروحوا Boumerdès. C'est tout ça la Kabylie. Si l'on veut Tizi Ouzou, Gayet Toubiret, c'est les grandes capitales. Mais c'est toute l'ancienne wilaya. Donc la cartographie guinéenne تسوجه النظام كور ثمرات سوا شو اللي راه الساعه سوا شو Exactement, c'est de la vraie géomatique, des bases de données géographiques. خدمة pour l'office des statistiques de la Kabylie. خاطر بلا لا ستاتيستيك بلا لي شيفر انا هضر كان يتداموا هذو الا il faut travailler sur quelque chose de concret sur tous ces il y a plein de projets, c'est des ingénieurs qui vont les mener et les ingénieurs aiment bien travailler avec des chiffres et du concret. وكين غادي الصنفار هذيك لان غادي فقراء الانسان مثل حسن زياني وهنا ذاكني غاسبا ساكني انا عندي ثالث بوال غير ثالث الصنفار ثالث الصنفار دي ريفليكسيون اللي غامذان ماشي ذا هو الكلام مع ناس دو كونكرين مسلاي اللي ذا غير مسناون يا لي ديك تمغلين سي لا بورنا كونت مي لو ديبا كونتراديكتوار اللي ريفليكسيون اللي قادرين تذقونا الا قادرين تذقونا راه كاين ديبا كونتراديكتوار il faut arriver sur le plan politique à avoir une assemblée, un parlement, enfin on peut l'appeler comme on veut, mais qui va réunir tous les Kabyles. Et pour ça, il ne faut pas oublier qu'on a été déstructuré en commençant par détruire les comités de village. Le parti unique a eu pour mission justement de réduire, de déstructurer la Kabylie en commençant par les comités de village. Ça, il faut les rétablir. Une fois ces comités rétablis, les comités de village كل دي سوفا يعني زمرا تخدم parlement une assemblée régionale et ainsi de suite. يعني تفهم لي ستركتور تقديمنا دوغال تكنلات إلا قد دوغال نسميها دولة ودلها رايزنا que soit du côté économique, sécuritaire, culturel ou دلها رايزنا. يعني إلا قاكي لا تخدم بابيس يعني انا نشتاقيك ثمغلينيك ماشي سود نتسافر لكن الا ولا حديث ماشي نشتاقي الا غورنا ذا الا غادي يقيم كبير الا قد يقيم ثقيل ماشي تسرفي التجديد العاده قديمه الو مسي حسن زياني نظور نحكي دوكا مشواريك مشواريك نلحق دار
واك لو بون فيو طون. لو بون فيو طون. دونك نحكي دونك هذا ساكينيك ذي نحكي كي تودرتيك هذا نفذها هذا مكثير تمزير اكل على ثيك هذا مكثير تودرت بوسا نقدرش نيك بوسا ذا شو قد قال مس حسن زياني يوكنا ديالو او كشفاواتينس با يا بتات دابور لا نوستالجي هذا ما يوني بعد بعد بالك الا شي طاح مغور نريب ديونا دي تيمغور دي مكتين ثمزينس اكو ذواني غير شغل de manière générale à part la nostalgie l'éloignement يلي ون يسعى نزيكينس حصرا يزيكين هذا غادا كاع ادحكو سورتو ما كنبدا والزيليا في لي زاني 79 80 81 c'était ça mon bon vieux temps. Ouais, chacun son bon vieux temps qui veut dire. D'ailleurs, نكيني مر نكاني بدي غتسافر مانيو مر كيدنزل نمشي طوح مقريه نبدا نخدم كومونس افوار ان بو d'autonomie vis-à-vis de la famille. C'était un bon vieux temps. ثيكوال لنوذ يتسارون تفض ورانا شحال يسقسنا من بعد نادي لدفن في ورقتنا نتكملن ثيكوال هاثيون ساعتان ديك اللي كان كدي سدي سرس كلشي القاعه الا كي داك تهضر يوكل تروح هذا يسقسنا كين البو فيو طوينك يوكل تتصفى هذا السفتان تزوارين كاينين تسارو ميدوس الحاجه كتسارو جبرون نوطا كامل السوفا كاسنسوتنا على الحد دارو شويه تزوارا سيتي زعما غادي دي شابيتر بريسك انديبوندون مي مرسي عاودنا نسي غادي سي با سي انديبوندون que ça rapporte à une même époque ça développe la même idée et بعد ça donne généralement c'est quand on est rendu à 50-60% on s'aperçoit de ça انه غالو بعثنا تكتب الشغار مثل حسن زياني خاصو لما ثوريض ثلاثه ونقالن لا معنى تخدم تصيف تقبايليت مثل كان يولو دريس تقبايليت ولا يتخدم الغربه الشمس تي لا البروبليم اي مري اللي يوني الغربه سورتو من كل الغربه دينا تبعد ديجا ثلاث ناس نهضر غير انا كان ميدي برا ناض وخدمنا عندنا نتصرو مثل نهضر هذا تصورك ما كنستان ريفلكس محسوب تالمون لا تفردين كلشي صاروا من هناك ابارين ما نجم اللي كاع انا الخدمه صاروا مثل التلفزيون صاروا مثل كلشي صاروا مثل هذا يزمر كيوي وجاكو كان مي تسواح نساويد اما كثر كان ما يكفي هو كاع غاستا ولا نهار زوران دونك تولا سيرس نفار نوتر بروجي سيرس استقبالي Mais le la spécialité, parce que tu vous êtes un mathématicien, un informaticien, mais le la spécialité. Et quand même, ça a Oui, ça dit, j'y pense aussi. Ça a déjà plein de choses égoïstes. التصي دوني يخدم من فلاسنس يعني ترجونا على حسن هذا يخدم فلا ما تيلوفاينا مثل نخدم ما نكون ولا شويه تخدم نداوي شفي غينا يديون يرنا صدقتي الهضره فلاس مسلاو شفي ما كاين تدو نخدم هنا لي زاسيزي تيزيوزو في الار سي دي يا حمد ولا كان كل يوم نرحس وانا شو يقدر يكرديو لا مغار محسوب لا مغار مشطوح ينضروا حق دادر هذاك الشيء راحوا اني هيك دينا هو المسن سين الدينا ناس ينيد كان انك الناس انت في قبالي تيدي يهضر باسكو يوفا ياخد تربح دل يوفا ياخد نسمع فرفنشتا انك الناس ما تروح تدو ديونا تروح في البعد ورسقا راعيه غينو بريد وين ورسقا اللوزا الواحد يدفغم معنا ما يديه وضعه وصباط حبس كسيتي ديك كان يوم يقدا سي داريهم داكلي دا ولا لا في حلم ديسكور مقرا ديك واسيل الصغار ياك سي فري وفي هاد نهضر تا هو بروبليم ترونسبور بروبليم لوجمون بروبليم وهنا مي وين تسالو في الجزائريين
مع قبايل ثنين نكوني كاني ثانا ميلو تنخدم انا نكوني ولا شوار تاخذ من كاننا ذوال سوازاليس مثل حسن زياني دونك الصنفار تندى كني أذريس ردي فغن ردي الدون ستوثريت تقباليت فاش ردي مسلي تمديس ناخذون كاع انا هاث سامو غلي فكره التمثال يزبر هذه شابه طح حصر يا زين هي خاطر ولا ماذا يوم دني غير كويس البون فيو طاينو بالي اختار هذيك كان يوث ثالث استقباليت هذا قلب عيني خص نديتي دارنا استقباليت نحس حسن زياني ذا نازور ذا مسناو ذا مسدرار خاطر تحمض السدرار خاص ولا ما تصدق في كندا مي ديك سيدني الكلام ذا الكازن تسرتي انت تشاشي يتحملوا يجر في مرة خاطر ما نسوا بليزيور كاسكيت تيكولوا لنا غير تسمى لا تصريف الحاجه خاص ولا ما نحب غاث نتاوكو يعني هنا في ذات يوعر وكانت اختيار ثي داير يونس كواس يطفي الشغل يرمي اسم ليا محمد شافا ارمي شافا هذا غايفا سوفا خير ذاس فرو يددي السوبير يسمع كنت جو لي با اون تيت دو السوبير يسمع لو تيرايي لا بيرسون تيرايي c'est le paysan, l'artiste et l'intellectuel qui se font la guerre constamment. C'est qui se font la guerre. Dès qu'il y a des houillons, il prend la place. C'est comme il fait quoi de faire un slate في الفن هذا راح عايل الفن وفي بلي ils se font vraiment la guerre. وين يدهن شويه واذا تفهم كنيس. اكيد حسن زياني. اكيد. هلا. دايت سمي الصباح يتسارقوا الفاني ثم دي ضبال تلبي ثم قرأت مثل حسن زيانين ديوغال نسيون ونقال ميكس مال لبون فيو طوي حكاد والسان التمزير يوث من ثالث كسكواس ندير 78 79 80 81 82 مثل حسن زيانين مثل الحاجه تبغى تدم مسلايد فلاس مثلا وصور غورك هاتوك تفكي على السقسيه نضورد خاصو لما نبغي تحاوش في مشوارينيك على مدى الحق روني كلاقي انقالو ثنميرتا كمال ذا شادني اول ثنيطد انزن زدنو على الماء تسرثي ثنيا انزيان زدنو على الماء تقبايلي ثنيا نكوالي ونقارو كان دينا غي قبايليين ثذوكليا تلاقا ذوكليا افوس دوك فوس شحاني ديالي ثنت وسوفون ترى وين العاليه تصدق اللي كان غير صلحن تصدق اللي راه غير سوفغن حكايه ديون ما زمراتي ديك ملا ديون مداكلو هضر هاد فلاس ولا ذا الا يون ومداكلنا غينوغ اكنور نتحاوث ذي سوا كنا دي بروي والي يوغيا نروحو شطوح نروحو يونم كان قراصتي غزرت ديون غورنا نقرصتي غزرت معنا ذي غزران شتليت إمي إلا ينوم كان دينا راح نقيم ديس لكن هكاك نويت هاد نتفاهموني وهادي فهمي كردوم دا كل هينا وهي صلصة يناس هكدينا وين يناس يكتبون نكوني الأحباب يناس يعني نميحمال يناس الأحمال الزرس وين دي غدويا تويا غدا الريفية غزار يناس تعداوي تندر خصيوض يمكن يرتدوك لكي غلاقا تلميذ قرأت مثل حسن زياني تلميذ قبلت انه في قلنا تلميذ في القدش اذا تقدشوا تسبكتان هذاك الذيون ودريسي ديفران من المكان لو بون فيونتون حسن زياني تسبكت هذاك الذيون اللي كتيديرن ذي ثمورث كندا يمين ذينا اكس ماذا كذا نتيك ذا الكازن سرتيث ذا نغلاف وقلنا بعض اعضيل مذيون ذا الغلاف يكشف دن غريد لس لو تثليث ثاني مير ثنون جاكو ذي هذا الخير اثيك التنين. But